ڪڪڙ ڪاڏي ويا؟ خبر پيو آ ڪڪڙن جو هتي ڪڪڙ ڀاڄائي آندا آهن. برسات به لهي پيو آ پر ڪڪڙن کي به مان نه ڇڏيندس. ڪاڏي آ ڪڪڙ؟ آ ڪڪڙ. هي هي ٿي با هي ٿي. هل ري برسات الا سائين تنهنجا لک احسان ٿي ويا ٻه ڪڪڙ به ملي ويا مٿو رحمت جو برسات به اٿس هل به هاڻي ڏي منهن آ هي سائين هي ماشاءالله هي سائين هي تنهنجو رحمت هل مورا تنهنجو رحمت آ هي ٿي ٿئي. هي ڇا آهي؟ ڇا؟ ها نه توکي مينهن جو ٿيو نه توکي جهڙيء پڙيء جو ڪڪڙ ٿو چورائين بي حياء. ڀاڄائي مان ته ها ڪڪڙن کي ته مينهن کان بچايان پيو مينهن آ هيڏو تون مينهن کان پيو بچائين مان هنن کي هتي واڙي وئي آهيان کاري ۾ ته پڙهه ويهندا روز ويهندا آهن منهنجا هريل ڪڪڙ تون ڪڪڙ کنيون ٿو وڃين کپائڻ ها. کپائي نه ٿو قسم تي مان ته بس مينهن کان بچائڻ لاء. تون مينهن کان پيو بچائين تون آهين ئي چور مان کي ڏي ڏي مان ٿي چوانء بي حياء ڪنهن جاء جا تون ڪڪڙن جي ڪڍ پيو آ مان توکي جيڪا توسان ٿي ڪيان نه ته اها اچي تنهنجو ڀاء نه ڇڏينديمانء ٻڌي ٿي ويهاريانء تيستائين. افسوس آ ڀاڄائي افسوس آ هاڻي اسان هيڏا معتبر ماڻهو ڪڪڙ چوري ڪنداسين. ويٺو هجان هتي ويهه. هي جو برسات ٿئي ٿي پئي معنيٰ بچايون نه ساڌارن کي. ٿاڻي تي پهچائينديمانء چوانء ٿي ويهه ٿاڻي تي توکي پهچائيندس اچي اچي تنهنجو ڀاء اڄ هڪ هڪاڻي ٿيندي سون کنيئي ٽپڙ ڪيئي هڪ هڪ شيء منهنجي چوري ڪئي ابي جي ڏنو مان ڪڪڙ کڻي آئي آهيان اڄ ڪڪڙ به کنيون ٿو وڃين تون ها تون ايڏو بي حياء ٿي ويو آهين. او الله جي بندي الله جي بندي هي ڏس هي برسات ٿئي ٿو ڪڪڙ اتي ويٺا هو هتي ويٺا مرن پيا هتي ويٺا مان کنيو ساڌار کي لڪايان پيو. تون ساڌار کي تون ڪڪڙ هين وڏي تون ڪڪڙين کي هيٺئون ڪول پيو ڪرين ڪوڙي هيٺو پيو ڪرين ٻڏي نه ٿو مرين حياء نه ٿو ٿئي الله جو به ڀؤ نه ٿو ٿئي چور آن تون چور اصلي چور آن تون. افسوس آ ڀاڄائي اڄ اسان جو امان جيئرو هجي ها اڄ اسان کي ڀاڄائي چور نه چئي ها جنهن کي اسان امان چوندا آهيون ادي چوندا آهيون اهو اسان کي چئي ٿو چور آ الا الا بجلي ڪير ته مان مري وڃان ها اسان جي ڀاڄائي اسان تي انصاف ٿيڻ. مر چوانء ٿي انهيء کان ته مئو چڱو آ، چورين ڪرڻ کان توکي ننڍي کان وٺي عادت آ، ڀٽڪيل آ نه ننڍي لاء جو، تڏهن ته وتندو چوريون ڪندو. مون کي ان ڏينهن ابي چيو ته هي چور آ، ابي جي خميس مان 20 رپيا ڇو ڪڍيئي؟ ها، هو وهنجڻ ويو، ابي جي خميس مان 20 ڪڍيئي، مان ماني پئي 20 پچايان. ڪڍي، مانجهي جو پئسن کيسن مان ڪڍندو آ، ان ڏينهن سئو رپيو ڪڍي ويو، پوء اسان چيوسين چور. ها، ابي کي عادت ئي ناهي چوريء جي ته ابو تنهنجو سئو رپيو ڪڍندو، تو سئو رپيو ڪاڏانهن آندو سڃا سڪڙا، تون ٻيڻيء جا پئسا ئي وٺي پنج پنج رپيا رن کائون، تون سڄو ڏينهن لڌڙاوت تي رن جي ڪڍ گهمندو. اما اسان تي چوري جا الزام لڳني ٿا، ڪڪڙ کي بچايون ٿا، الله تون ڏسين ٿو پيو مان ڪڪڙ کي مينهن کان بچايان ٿو، ڀاڄائي چئي ٿي چور آ، مان کي جيل ۾ وجهو، مان کي ٻڌرايو. ٻڌرائينديمانء، نه ڇڏينديمانء ڇيلو اچي ڀاڻي. مان کي ٻڌرايو. مان ڪيان ٿي فون بابي ڏي. بابي کي چوان ٿي، نوبائل ڪاٿيون اچ، نوبائل ڪرايون اچ، هن کي وجهرائي ٿاڻي ۾ ته خبر پوي، توکي ننڍي وڏي جي ڇناس ناهي، توکي گهڻيون چوريون ڦٻي ويون، توکي گهڻيون چوريون ڦٻي ويون، هاڻي نه ڦٻائينديمانء. ڀلي مري وڃان لال مان نه کڻان هلائي ٿو. ڇئي چوڌان ته بابا ڀلائي نه ڪيو ڪنهن جو، ڀلي ڪڪڙ مري وڃي، مان آئنده نه کڻندم بس. ها ڀلي مري وڃي. بس نه کڻندم بس. نه ڇوڙينديمانء نه، توکي جيستاڻي ست ڏينهن لاڪب جي ماني نه کارائيندم، توکي نه ڇڏيندس مان. مان ڪيو خون آ لاڪب جي ماني تي ماڻهو خون ڪيون ويٺا آهن، اهي گهمندا ٿا وتن، هاڻي مان ڪڪڙ جو مينهن کان بچاء آ مان لاڪب ويندم. وڏي چوري آ ڪڪڙ جي. ابا ٻڌرايو ٻڌرايو تان صحيح صحيح چوندا ڌارين مان شادي ڪندو ته ائين ٿيندو ڏيرن تي الزام هڻندا اما. ادو الائي ڪاڏي ادا خدر هي ڏسو حالت اچي اچي ادا هي اچي ته ادا هي کي ته چڱي طرح ٿي ادو خدر نه آهي ادو ته مايا خدر ته مايا ادا وسايا ادا وسايا اچي وسايو مان سڃاڻان وسائي جي به خاندان کي تهان جي به بڻياد کي چڱي طرح سڃاڻان چور آ تون چور توکي چوريون گهڻيون ڦٻيون آهن مان نه آهيان چور ڀاڄائي نه آهيان مان چور نه آهيان مان.